سلاف رستم شوان هجا بولتنا ساعت 6 ایواری از جوار پیشکش کم ازم شیخ عفرینی د دسپیک دا گرینگترین سرنوچه. پارتیا یکیتیا دموکراتیک پیاده ایریشی خوبشاندانه که پنابرین ازیدی لیدری که روجافای کورسانه کرد. براوانیا سویل راگهان کو 11 ترم لنافچه جندرینس یا عفرین روجافای کورسانه دیتنه و تانها نخیوانه کو او ترمیه کنه. نصر الحریری رازیبونا خواه درباره رکفتن ادلب داخویانی و آماجه بکار دیپلوماتکاری ترکیه دوی درباره ده کرد. سخورین ترکیه و روسیه بحثا چارنویسا گروپین تندراو لپارزگاه ادلب دکن. دوباره سلاف اندام کمیته ناوندی یا پارتیا دموکرات کردستان سوریا صالح جمیل عمر گوت کوچ دسپیکا شورش سوریه و نرینامه وکو پارتیا دموکرات کردستان سوریا چارەسەریە کە سیاسی ji qeyrana Sûriyê re were dîtin û diriya hevdîtin û diyalogê re yekriziya navmala Kurdî wê were parastin. اندامي كوميتا نافندية بارتيا ديمقراطا كردستان سوريا صالح جميل عمر جوت جي دسبيكا شر سوريا و نرينا موكو بارتيا ديمقراطا كردستان سوريا ما چار سريك سياسي جي قيرانا سوريا رديد دريا هفديتن و ديالوكي و ما دخست يكريزيا نافمالا كردي بباريزن. اندامي كوميتا نافندية بارتيا ديمقراطا كردستان سوريا صالح جميل عمر جبو اركي درباري جيفينا كو دنافبرا بارتيا ديمقراطا كردستان سوريا و پشفروها ديمقراطا كرد لسوريا راگهاند کو جه دسپیکا شورش سوریه بری 8 سالان و هتا وکا ایرو پارتی هول دایه کو ببرداومی هفدیتن عن دگل تفگرا کردی و پارتیا پشورو پیک بینا و بمرا پاراستنا کریزیان افمالا کردی و برداومی پارتی هول دایه ناکوکیان پشتگوه بکا جبو برجواندیا پرسان نتویا کردی. هروها سرکرده پارتیا دموکراتا کردستان سوریا صالح جمیل عمر گوت کو ایرو نفچه دو قوناغ که هستیار درباز دبا و پیدویاما بیاکریزیه هیا و از بهویما کو اف هفدیتن بکفن خزمتا نرینا انجمنان اجتماعیا کرد لسوریا دا یا کو بویا نونر کردین سوریه دی جیهانی دا. درباره یکریزیا ناومالا کردی لروجاوای کردستان و پویستین دربازکرنا روشا هستیار. دلدوانا که تایبه داشت با ارکه هوشنگ سمگمور اندام کمیته ناوندی یا پارتیا دموکرات کردستان سوریه راگاند. پیوسته او آلین کردی یین کو حتا نها هلویست آوان یا فرمی جکریزا سوریه را ندیاره هلویست که زلال بد نخویا کرن. و گوت کو پیوسته او آلین جبر برجواندیا کسایاتی ج انجمن اجتماعی یا کرد لسوریه جدا بونه وگرنه نافریزن انکسیده. جبر حالا کردی براستی دسپیکا شورش دهات فرس کرن. بشکیج مزن یه هری مزن جملت کرد تنشتا اپوزیسیونی و تفگر خواه سیاسی یا تمثیل ملت کرد که او اپوزیسیونی را سکنی دجه نظام ده لی بشکی دیتر هات فرس کرن و هات چکدار کرن شخیبال نظام او ایرو دستلاته لروشاوای کردستانیان جه وقت کرم کری شرق فرات مخابن داویه ده بشکش اطرافین سیاسی حرکت کردی انجمن خواهکشاندن نهاب نیوادار گرتنه گرک او اعادت نظر یان نرین خواه بگهورن بکبن صفحه انجمن ده یان مراجعه حسابات خواه بکن جبر براستی هاتیه خویا کرن و مجارک دیجی چند جال سر تلویزیون هوا دا خویا کرن انجمن نره ملت کرده انجمن هاتیه اعتراف به هاتیه کرن چه اپوزیسیون ده به چه دولت مازن ده به چه دولت دورین کردستانه به چه کردستانه به چه نفت هوایا ملت کرد به هاتیه خویا کرن او نره حقیقی یه ملت کرده تخواستن او پارتین وقت من دایو خیا کرن نیوادار گرتین برو انجمن هرنش بر بهرکیوا مزند آبا کرنا انجمن ده مخابن انجمن بهشتن بحال خو خوش انجمن دور کرن جبر برجواندین خوی شخصی و از ازیتیا خو چکدارین پارتیا یکیتیا دموکراتیک پیده دست به هلمتک دنیا گرتون و رواندن جوانان لروجاوای کردستان کرنه و د چند روژن بوری ده به دهان جوان جبو لشکریا خویا نچاری رواندنه.
Çekdarên Partiya Yeketiya Demokratîk PYD dest bi hilmeteka dinya girtin û revandina ciwanan li Rojavayê Kurdistanê kirine. Dê çend rojên borî de bi dehan ciwan ji bo leşkeriya xwe ya neçarî revandine. Lê gorî zanyariyên arkê ku çekdarên PYD duh li nava bazara bajarokê Çeleğeyê Rojavayê Kurdistanê belav bûn û dewriyên xwe yên demkî danîn û bi dehan ciwan girtin û beref serbazgehên xwe yên leşkerî ve birin. Li serê Kaniyê ve çend rojin çekdarên PYD dest bi hilmeteka berfirehiya revandina ciwanan kirine, ew yek jî bûye cihê dilgiraniya welatiyan. Hilmeta PYD ya revandina ciwanan hevdemî û yekê tê ku PYD tevlî şerekî din li gundewarê Dêra Zorê bûye ku duan şerên li derveyî navçeyên Rojavayê Kurdistanê bi hezaran ciwanên Kurd yên keç û Kurd dane şehîd kirin. Ji ber leşkeriya neçariya PYD rêjeya herî bilindiya koçberiyên Rojavayê Kurdistanê ciwanên Kurd in û bi dehan ciwanên ku dixwestin ji leşkeriya PYD xwe rizgar bikin li ser sînoran rastî eşkenceyê hatine. Gelek ciwan jî jiyana xwe ji dest dane. Li kampeka peneberên Kurdên Êzidî ya li Dêrîka Rojavayê Kurdistanê piştî ku ciwan û zarokên wan ji aliyê çekdarên PYD ve hatin revandin, xwepşandanek dijî wan rûda û PYD êrişî xwepşandaran kir û bi zora çekan ew xwepşandan ji hev dûrxistin. Li kampeka peneberên Kurdên Êzidî li Rojavayê Kurdistanê piştî ku çekdarên PYD hejmarek ciwan ji keç û xortên penaberên Kurdên Êzidî revandin, xwenîşandanek dijî PYD rûda. Ji dereke taybet ji bajarê Dêrikê Rojavayê Kurdistanê eşkere kir ku çekdarên PYD hejmarek ciwan ji keç û xortên Kurd ji penaberên Êzidî yên li kampa Newroz ya li gundewarê Dêrikê niştecîne bi zora çekan revandin û li nîzîkî goristana Dêrikê kom kirin. Heman jê dere ku nixwest navê were eşkerekirin serbar kir ku xwepêşandanek ji kampa Newroz ya penaberên Kurd yên Êzidî wek narazîbûnekê li ser wê kiryarê derket û berê xwe da Dêrikê dema ku xwepêşander gihiştina goristana bajarê Dêrikê ya li ber dergehê Dêrikê ya li ser rêya Endî werê çekdarên PYD rê li ber wan girtin bi zora çekan xwepêşandan ji hev dûrxist. Ji xwepêşandaran re gotin PKK û PYD Êzidî li Şengalê ji Daişa terorîst parastin. Êzidî deyndarê PKK û PYD ne. Wiretkirina we bo leşkerkirina zarokên xwe wê wateyê tê ku hûn piştevaniya Daişê dikin û gelek gef li wan xwarin û tirsandin. Li gorî heman jê derê xwepêşandanê de gelek zarok û jin hebûn û ji ber tirsa wan ji kiryara çekdarên PYD reviyan xwe di malan de veşartin. Lê tu zanyarî derbarê çaran vîsa wan ciwanên ku PYD ew ji bo leşkeriya xwe revand bûn ji aliyê wê jê derê ve tune ye. PYD bi sedan ji keç û xortên Êzidiyan ku piraniya xwe nişteciyê kampa Newroz bûn tevlî leşkeriya xwe yana çar kirine. ew tevlî şerê xwe yê li derveyî deverên Kurdistana Sûriyê mîna Reqa, Tabqa, Minbic, Dêra Zorê kirine. Ezmûna PYD Rojavayê Kurdistanê bi leşkerkirina ciwanên Kurd di nav wan de yên kêmî 18 salî kar anîna wan bo şerên xwe heye. Beşê Kurdên Êzidî yên ku ji dema êrişa Daişê li ser Şingalê li tebaxa 2014 de derbederî Rojavayê Kurdistanê bûne ji kiryarên PYD bê par nemane. PYD zarokên wan penaberan jî dixe xizmeta berjewendî û şerên xwe de û ji bo ku rejima Esed jê razî bibe ciwanên Kurd di her şerekî de lê derveyî Rojavayê Kurdistanê dige qurbanî qelen jî werdigire. Tenê ciwanên Kurd ji ber desilatdariya PYD ya bi wekalet di ber rejimê de qelenê xwe xwînê didin wekû siyasetmedar şrovekarên Kurd dibêjin. Weke îro 4 sal li ser karaseta êrişkirina Daişê li ser Kobanê û koçbarkirina hezaran welateyên Kobanê re derbas dibe. Çalakvanên tora civakî ya Facebookê karaseta Kobanê li bîra xwatînin bi belavkirina wêneyên karaseta Kobanê û koçbarkirina bi hezaran xelkê wê navçeya Kurdistana Sûriyê ji ber êrişa hovana ya rexistina İslamî ya Tundraw ya ku bi navê Daişê ku di encam da bi hezaran xelkê wê deverê koçber bûn û bi sedan dîl hatin girtin herwiha serjêkirin. Jaliyê wê grupê ve. Lewma serokê Herêma Kurdistanê Birêz Mesûd Barzanî gotina xwe ya dîrokî da û got Kobanê nabe bikeve destê vê rexistina terorîst e lewra pêşmergeyên Kurdistanê sînûrê Tirkiye û Sûriyê birîn û derbasî Kobanê bûn û beravanî ber Kobanê de kirin û nehêştin Kobanê bikeve destê wan teroran de. Belê temaşevan hêjan hajê me mêvandariya Berêz Zîwar Ehmed ew jî çalakvane ji Kobanê kiriye. Dem baş mamosta Zîwar. Ben baş abi.
مامسا زیوار اف 4 سالن سر کراساتا کوبانه را درباز دبه هون وک خلک کوبانه او برین و بیرانین و چاواتین بیراخوا موسته هجان هر 19 مهه و سالا می چارانه دیروکه که رشت و روکه رشت و دیروکه کردی دا کردستان سوری کردستان روجاوا و الحق دا پرده کردستان سالا می چارانه هم ظلمید بینه زورایی بینه هم نکانه بود بچوانا باجار می کوبانی بجومه که داعش تیرا چه بود هرما سروک مسعود برزانی زی دورا فکر گو کوبانی ناکهوه و آلیکاریا پیشمرگه کردستان کوبانی نکرد مکانه بود کوبانی ریزگار بکرار دسته ایشی داد باشه کاک زیوار بریارا سروک مسعود برزانی نشاندنا پیشمرگین کردستانش بو رزگار کرنا کوبانه گلو چه رول لسر براوانیا کوبانه و نکتنا کوبانه دست رخصنا داشته لیست ما مستهجا کوبانی که مقاومت نبود خلال چند روز هندک داعش دیشتن نیوه کوبانی که دعوی که مقاومت هندک کوبانی در نات دایم نه پیشمرگی کردستان افغانا کوبانی چوبود یعنی مسافت که 100 متر و 105 متری ما بود کوبانی بچوا پیشمرگی کردستان کدنه که کوبانی رزگار کرد واتشتاجی ام بیر ناکن ملت کوبانی ایتدان زانن چی دورغیه چی ندورغیه باشه تنهات بیجی کو خوراگری و برخودان تنبو گلو هون وک کوبانیان هون چاوه که دخوینن هما هنگی دنافبرا کیو که ده هبو داکو رخصنا داعش یا تروری ایریشی کوبانی کر ما مستهجا نا ام که ملت کوبانی ام که انجمنان اجتماعی کردی مبری گیان سلاح فرا کرد ام چومت اونشکاندجی پیاده را کرد مگو ام دفاع کوبانی بکن هی کتی قبول نکرد هی کتی نخواستن بنه یکتی تنبو کوبانی چو و چرا پیشمرگی کردستانه کتنا کوبانی رزگار کرد کوبانی اما وگریا ام کانم ببیجن یعنی و چرا تک قرار تک پارتی تفتن دبینه کسی نابینه غیری خواه کردستان سوری مسیر خود مستقبل در نبیلیه چیه باشه کاک زیوار پشتی 4 سالان لسر درباسبونا کراساتا کوبانه گلو پیلا وگره چاوای خلک کوبانی اینکو در بدر ببون جبو ترکیه جبو هریما کردستان جبو اروپای خلک ودگرن کوبانی یا نه ما مستهجا نه ام کانم ببیجن ام خلک کوبانی نه ام نه 3 کیلومتر ما بین ما و کوبانی داهی ام نکانی نه مگو تک پارتی تک آل تک سرود تک رزگاری تنیه ملت آلچان اشکار عسکری ها اجباری دکنه حریت سیاسی تنیه یعنی مسکره پیاده کسی نابینی غیری خواه غازه دون تنه به ام نکانه بگرن دی حالی که ام خلق کوبانی ام نکانه بگرن او تیوی واقعی کو خلق ونگره کوبانه او خلق کو در بدر ببون ام خوازم خد نها سدی سفر نگری های کوبانی بله باشه نها روشا اولاهایی و اولاکاری روشا امنی چاوه لکوبانه و هر وها دواری خدمت گذاری ده برای ما هجا روشا امنیت کوبانی تنیه یعنی تبینی یکی پیدا که کشتنه یکی تیل پیدا که کاوه حبسانه و کدوزانه چرا باشه بس من ناز دکن کسی ناز نکن نخوازن حواله که قبطینه ناملت کوبانی برده دروجه به طالبا ده هزاران ده هزاران برن نویرن هر نه کوبانی جبر چه نویرن کاک زیوار جبر چه نویرن هر کوبانی وگرن کوبانی که می هیجا ها تشتانه نمگو تک آل تک سرو تک پارتی کس نکانه هر وگره پل کشتنه ده هوا لما وگریان کوبانی کردستان هاتنه یاشتر کی چونه هاتنه گرتنه مهان داری زندان آدمانه باشه بریار هن تاخ نوان دا باجار کوبانه وره وک موزخانه وره دست شاکرن وک متحف قالوا او بريار گشتیا کودره و کسین خودین خانیان یعنی کلوان تاخان هاتنا قرابو کرن هاتنا تعویض کرن یا نه که منی هیجا ناس که خلق کوبانی خانه میجی خرابه بونه عرض میجی چویه نه تعویض هاتنا متحف گو متحف تی خلق خانه خاله نکه خلق و نگره
ام نها مالبات ما مام ما مریم ما دوست مگی و گریان کوبانی کس نکانه بلوگه کی بین سر بلوگه کی کس نکانه خانی خاله که یا ساخت کرنا تشت دی بها کرنا هدف وان تشت وانی اساسی نافذ خلق کوبانی وگره او متحفك وبحث دكن لچند تاخن نافندا باجار کوبانی دانه در دورا چند مالانه فراد ایشه که میگوتنا هین مال نه بون خربه داد خرابه نبونه پیاده رابی خرابه گرید به وای متحفه نه باشه پیام تا یا داویه اخفتنا تا یا داویه درباره وی کره چیه از شکراوات که من ساعت آوازش از خواهدم ملت کوبانی زانب ام خواهدم وگرنه کوبانی ام نها ام ترکی مانه ام ون ام کردستان ترکی نه ام ون نچونه اروپا نچونه درگه ام خواهدم هیرو پری استفاده ام وگرنه کوبانی باجار پچه کرد بس تک آل تک سروک تک پارتی نیلینه نخوازه یکتونه کردان چه ببید به هاوی دا گلک سپاس بو چالاکوان زیوار احمد لسر زانیارین تا گلک سپاس بوده برافانیا سیویل دو سیشم راگهاند کو 11 ترم لنافچه جندرس یا افرین روجاوای کردستان دیتنه د داخویانیه که ده برافانیا سیویل راگهاند کو او ترم لدشتا نافچه جندرس هاتن دیتن و تانها نخویانه کو او ترم یکینه لگور جیتن خوجهی جی تکس کرنه کو تانها نهاتیا دیار کرن کو او ترم یکینه لیتی گمان کرن کو شهید و قربانیین شربن دتاقینا ماینکا چاندی لگندوار باجار حسکه یا روجاوای کردستان دو کسان جیانا خوش دستان اجانسا سانا یا رژیم بلافکریه که د انجام تاقینا ماینکا چاندی ده دو شوانان نزیک گند فج یا روجالات حسکه جیانا خوش دستان لنافچین روجاوای کردستان جبر تاقینا ماینن چاندی ین جی پاشماین داعش و بومبه و توپن نتاقاندی بسادان ولاتی دبنا قربانی سرباری زیان مادی لباجار دیرکی روجاوای کردستان آسایش پید مغموری و سلومیان خلات دکه وان قد ناشینه شر و بتنه کردان دکه قربانیا شرن باجارن عربی لباجار دیرکی روجاوای کردستانی اسایشا پیده مغموری و سلومیان خلات دکه وان قد ناشین شران جدرک تایبت جباجار دیرکی کو نخواست ناوی ور اشکره کر کو دما اسایشا پیده تولی شرکی دبه یان گروپکا پشتوانی دشاند نافچین شر نخاسمین دروی روجاوای کردستانی اندامین خواه ین مغموری و سلومی لباجار دیرکی دهشتن او ندبرن شر لگوری ویجی داری کوش دسپیکا آوا کرنا پیده جه اسایشا خوره بصدان جوانن عربین غمر ین سلومی تولی خو کرنا وان داتینا سر بندن دیرک و گندوارن وی و کارن لناوا باجر و قطوان ناشین شر هر لگوری ویجه داره کو بصدان اندامین اسایشا پیده ین کرد دشرن دروی روجاوای کردستان ده شهید بونه دبرانبر ده اندامی وی اسایشه ین مغموری و سلومی موچه ین خواه وردگرن وجبو تو شاران ندهاتن شاندن لدورا دیر که یا روجاوای کردستانی هر دو گندن زهیریه و احمدیه کو بو گندن سلومیان تین ناس کرن کو سردمی یکیتیا عربی نبرا سوریه و مصر ده هاتنا آوا کرن خلکین وی گندی جعربین سویدا درعا ادلب و حماینا هروها گندن غمرجی ده چارجوویا پروژه زنار عربی ده هاتنا آوا کرن کو 43 گندن تا وکا ایروجی او گند کو وکا داگیر کر دناف کردان ده تین ناس کرن هین آوانا خلکین وان گندان لنافچین روجاوای کردستانی کاری خواه بسربستی و برفرهی دکن و تولی اسایش و کومین و همو دزگهن پیده بونه. بله تماشاوان هجان هاجی ما هر لسر روشا عفرینه ما میوانداریا مامستا آزاد عثمان او جی اندام انجمن خوجهی عفرینه کریه دم باش مامستا مامستا آزاد اگر دو دنگ بتکی دم باش تمام دم باش مامستا آزاد اوه 6 هیون لسر کنترل کرنا عفرین جالی ترکیه گروپین چکدار و درباز دبه ترکیه گروپین چکدار انجمن خوجهی ده چارچوبه 6 هیوان ده چه خلق عفرینی را پیشکش کریه دم و خوش به دم باش
تشتي مكاني بكرة ام مجلسي تشيبون العفريني مكاني و شش فنادو هنك تشت بكرانش خلقي عفرين رولي ام قال كي جينا روزينا يعني ام دبين وري خدمي تشتي خدمي مكاني بكرة اوف مكاني اوف بانيو لنا قال كي ام جي روزينا يعني روجان هنا روجان تنانا جبرقو او جي اوفي يعني سدي ميدان كي قالك تشتجي وطن دزين وامكانيه ما مادي تنبين امكانيه بشغلان بدن يعني او مضخخات اوفي ابجي مشكلك يعني ميزانيه ما تنا يعني ام مجلسي عفرينه ميزانيه ما يعني موارد ما لهين تنا انا امكانيه بن بسرخينا لتشتي مكانيه هيدي ام اوفيتين يعني بو چند روج لدو هبدن دو هبو هيرو هبو بريوي يعني نتم هبو کوک قط نبی یعنی امکانن هوین هر چند روزه مکانی بانیا اگر موضوع ها به برابر امکانن بینم یعنی آف از دبیجم مشکلات که لینا و مشکلات تب مزنش بر یعنی نه آوار روزانا تشتنهن مکانی سر عرضه بکرم ای تشتی مهم نان هی یعنی ج پنج هی و زیده پنج هی و روبرو هی و یعنی نانی باشه یعنی اردی باشه و خلق راضی یعنی عمومی خلقی راضی ما مستعصد ایدن درمان ما مستعصد تبخوات تنها العفريني روش بقشتي تشاوي روشة او لهي روشة خدمت گزاري تشاوي انها والله از جروجا عيد الداوية ده از لفرم نها نيزيك بيستو چند روجن از لفرم ام دبيجن يعني تشتيتي خويا ام هر روج يعني خدمات هنا خدمات هدي سرد كافن وضعي امني جباري باشتر دبي لقل كي يواش داري از كون بيجم سادي ده 15 جباري تشيتر يعني نزيدتر نقل كي متفائل لي ام خبط دكن يعني تشتي ام كونن ام يعني ام دكن يعني انا او خلكي تي قرتن از كوري من از بخا از كسنتين قرتن از متابعه دكن از دارم دم كتايب خلكي باردان ددن دارم جم محكمه يعني تشتن هنا ورن هنا مكونن تي دكور بكن لي ماغوفن باش تي دو تشكرن انا خلكي تي قرتن بدم دريج نامين انها مهكش برضه يعني قالك نوع من امكان بشين المحكمه دار محكمه نه تشي بيوت عفرين دو يعني مهك انا خلق دار بس دبي محكمه ودار دكافي يعني او هو وريده باشا انا شرطي مدني كوري خودك قال كي ام جينا رزين اللي كتايب قال كي تشيتر شرطي عسكري هناك كاردك اللي كيف ما جيرن هناك انتهاكات تشيكرن شرطي عسكري وهناك او يعني نكوني تجاوب كروك ام دخوزن يعني ملفاتي خلكي فاكرن هنك ازعاجش خلكي روتشيكن لانها از بيجم فاروجن بيشوا شرطي عسكري هن غورتن تشيبه دوراك نه در كاتي جيش او شرطه عسكريه كي وار الدوام كاين العفرينه از دبي مم هيفينا هو يعني لشكرن بوليس كنتنا بحث دكي كردن يعني عربن يعني تيكلن انها براني عرب هن كرتي هن بله كيم كرتي هن اللي هنا باشا ما مصلا هن جدارن خوجهيرا هادن كو الاف واميرن بندافا ميدان كي هاتنا دزين چه زانيارين تال سرويه كي هيا والله از بري بشار وجا او مهندسين عفريني او غرفاك هي غرفه مهندسي عفرين او وك نقابك در كاتن كشف بكن سر سدي سكن تشجي كيما وضعي خوتشا واجي بيروبي يعني ولا جنيروبي منيزيك تشاردا كسبين او مهندس بين وفنيين بين اي كار ذكرن بخا تشتي اساسي للسداده تشتي مازن او كهرباء اي تحكم ام بيجن تشتي تقني قشتك هوتنا دزين كبلي وي مازن هوتنا دزين لي مضخات هنا هن ومضخات كونن اوفي بدن هاي لي تشتي جريدي بسدي فارستني سدي امني سدي او تشنو هندو بينا لي اوف امكانن يعني ضحكن واري مولدوك مازن تركو هديه دياري مكر اوف امكانن بينا لي السد بخا نرحت يعني تشتي مهندسي نري قد بي بارستنك جسديرا تشيبي دبي دراساك نو تشيبي كم تشتي جارك لازم جيرا زو وري اوفاكرن جبر سد نرحت يعني مرة نزوني تشيبي اللي تشتي هاي حتى انا خطرين مازنتنا لروجن بيش مستعصد
او تي واتای کو آف و الکتریک نها لعفرینه لنافاندا باشه لگوند العفرینه تي دابين كرين يا نا آف تي روجناتي نتمتي يعني ندوامية آفي عفريني باجاري عفريني جسدتي لإيه جندا جبيراتي بيرد منطقة حر چند جندا بير خواهاي مشكلة آفي ما نكواني بسر خسته يعني هي مشكلة مازنة ايه آفي وكهرباء كوكتنا كهرباء ابدا عفرين دوتنا او امبيرن يعني مولدان مدنيين خلكي مدني كهرباء دفروشي وقلكي بهاي يعني او امبري في تركب مارغو لقاك ما هبي بتركورا وجبروا شيفا مشكله كهرباء كوك ناميني كيج تركيا دواري كهرباء كوك قطنابه انها كهرباء مشكله تب مزن العفرينه بشتي مشكله امنيه يعني لاف روجاتي يعني نا مشكله تب مزنه كهرباء مشكله مزنه ومشكله امنيه خلق نافع حاسيه اب مشكله انهم مزنه الهيلي مش مستشفى نها بينج مستشفى عفرين دو كاردكن مشفى السلام عفرين قنبر ديرسم ومشفى عسكري والحرب مناحياكي مستوصف كاي ايش دكي لتشتي درمان دوان نخوشخانه دهنه تينا دابين كرن بلي بلي درمان هنا وتختار نقلك باش هنا آنها و يعني مهك وفردا يعني برتشت حاضر بيا لعمليات تشاتن او عمليات تشاتن العفرين هي نوبن دارن عزازه هي دارن تركيا تشيدكن لتشتين اسعافي وخدمي جي هنا لتشتي تشاتن عمليه تشاتن هي العفرين هي نوبن باشا مامستا آزاد بریا چند روزان شر و پفچونک د نافبرا دو گروپان ده لگند دیربالوت یه جندرسی رودابو هنجی دارن گوتن کو جبهة النصرة أنيا نصرة هاتية درباسي جند الدربلوت يعرفيني بويا چه زانيار انت سر فيكي هاي و چه راسية فيكي هاي او أطمة جهيلي أطمة حاجزي يكمين فيلق الشامة جو هيلي دو جبهة النصر راستي هاتبو إيرشكر أو حاجزي وسيطرة كر بر يعني او سيطرستان جخارستان لدبيجن روج بشتي روج كي بخاكشين يعني ساكرن يعني نج مصلحتي وانا جبر هيزك جيش حر قالك مازن بو هالي دو حاضر ذكرن جشاركي مازن را لي خبر جمار هاد جو كشينا يعني لي باوري من جبهة النصر يعني جير قالك جيره وخطرك وانا بستين يعني اگر بخوازين باش انا او خطرك يعني هين عفريني يعني نبع حسين الجهيري جبهة النصر وادل بيدا داخوانين بروفاجي هفدو در كتنا هنك دبيجن بيلا وگرج كامبين در بدرين حلبة بردوامه وهنش دبيجن خلق جبر بن بيكرين جروبين چاكدار جعفريني درد كفن اخفتنا تا سرفيه كيتشيه والله از متواصل كرب هناك بكاريمن بحكم كاريمن على قيمن بالجيش الحر هي زي الجيش الحر هنا بقيور هنا اي براني يعني ومن غرفاك تشيكرين وفي غرفه ضبط الانتهاكات يعني اگر مش كان بتشوك انا محل لكن خبر اجماع هاي خبرك هاي انه نيزيك جيش حد نوم باجاري عفرين الناميني هندر باجر كي بكشي مقرات الدرب وي باجر اي حضرتي هي هيك جوان بكشي بر ادل بهاري او جوو اتفاقية نهتشي بسوتشيا او اتفاقية تركيا روسيا او هارن بلي بكشي نور يعني امجي هي فينا يعني قوتن بيجي بلكي زيادة يدها حزر يعني شروان دركبي و اي بمينن ايكي دركبن در فوي بجا لقو كاكازات امزانن كونها دمسالا زيتونان دست بكريه اما دکارین گواشگاه کارگاه چنه درباره دمساله ده والله ام كمجلس ام مجلسي عفرينه ومجلس سندن ام كاردكن ام يعني بتركيا راجي وبهيز الجيش الحر هنا هنا نسباك يا دخواس يعني سادي 15 دخواس سادي 20 يعني وقت اتفاقك يا ام سادي ده حتى سادي 15 ام بوندن جبوا بارستان يمكن او دبيجن بري بالدرجة كاكازات براسي دنگتا جبر قلت العفرين دا اخفي دنگتا قالك كي باش نهات از خودم تو دوباره بكي بارا گروپين چاكدار ج دمسالا زيتونان چنده صدي ده يان زيادتر يان كيبتره
اما زیادتر دخوازن لی مجلس قرارستان گوام زیده ده هم نکنن بدن ام نهلن یعنی او گروپ چکدار و پی پابند ببن و پی التزام ببن یا نه يعني مدخوازن ضامن زوري بكي وزيبا سديده يعني باش نها گواشگه معمل هاتنه فکرن یا نه دست بکاری خود کرنه حاضرتي دكن لما امكانن اذن جرب اگر چه گرکن جبو صيانه چه بكن امكانن جرا اشتركي هنا يعني ولي هطا باش ما مست آزاد پرسامنیا داوی او دو 11 ترم لنافچه جندرسی هاتن دیتن گلو او ترم یکی بون من نبست 11 ترم 11 جنازه لنافچه جندرسی هاتن دیتن او ترم یکی بون گلو والله يعني ما بس هنجارة تشتنتين أزدبيجم بلكي أف هيزن جيش الحر أو هنك نزيك جبهة النصر أفد تصفياتك باش گلک سپاس بو ماموستا آزاد عثمان اندام انجمن خوجه ناوندا عفرین گلک سپاس بو زانیاریین ته پشتی کو امریکا لسر آسا لشکری و سیاسی گرینگی دا مجارا فگر لشکری روژ جبو روژاوای کورستانی و گوتو بیش کر شروفین جدا جدا هاتن هوله بو نمونه هاتا گوتن کو پیویست رولا لشکری روژ لروژاوای کورستانی اکتیو ببه و دما نهاده امریکا دخوازه لشکری روژ لروژاوای کورستانی بکه هفبشی راستقینه پشتێک و پرسا بەگەرە لەشکرە ڕۆژ بۆی ڕۆژئاوای کوردستانی ژالی ئەمریکا بە بوجهێ گرنگی و پێویستیە لەسەر ئاستێ لەشکری جەنەرال باتریک ڕۆبەرسۆن فەرمانداری گشتیە تیمە هەبەشە ئۆپەراسیۆنن تایبەت لە عێراق و سووریێ لەگەڵ مەسرور بەرزانی شێوەرمەندێ ئەنجومەنە سەی شەهرێما کوردستانی مژارە یەکبوونە هێزن کوردیە لە ڕۆژاوای کوردستانی گوتو بێش کرد لەسەر ئاستێ سیاسیژی شاندەکە فەرەنسی و ئەمریکی بێ جدا سەردانە ئۆفیسان و نەرێن ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریەدا هەپەیمەنیان نیشتیمانیە ئۆپۆزیۆنە سووریە دەکردن پرسا بەگەرە لەشکرە ڕۆژ هاتە گوتوبێشکردن دەربارەی پرسا بەگەرە لەشکرە ڕۆژ بۆ ڕۆژاوای کوردستانی عەبدولباسط هەمبۆ جێگرێ سەرۆکەی هەپەیمانیە نیشتیمانیە ئۆپۆزیۆنە سووریە ژە ئارکێرە ئەشکرە کرد کو گوهارتنên berçav de siyaset û stratejiya Amerîka de li navçe henew ji bo serketina siyasetan nû ya Amerîka li Rojhilatê Çemê Feratê pêwîstiya Amerîka be vegera leşkerê roj bo Rojavayê Kurdistanê heye û Amerîka bi ciddî li ser pirsa Kurdî wê rawestê. Ji aliyê xwe ve Saîd Ammar berpirsê Ofîsa Peywendiyên Derve Partiya Demokrata Kurdistan Sûriya de gotarekê de ragihand ku pêwîsta rola leşkerê roj li Rojavayê Kurdistanê ektîv bibe ji ber berdewam leşkerê roj barevanî di ber parastina xak û hurmeta Kurdan dekirine. هەروەها عمار کۆچەری ئەندامی کۆمیتە ناوەندیە پارتیا دموکراتا کوردستان سووریا ڕاگەهاند کو ji بۆی پاراستنە بەرژەوەندیên xwe dê demanhada ئەمریکا dixwaze leşkerê roj lê Rojavayê Kurdistanê bike hevbeşê rastaqîne û ji ber vê çendê Amerîka wê fişarê lê peyedê bike de ku rûbirûbûn durust nebin. Ji aliyê xwe ve jî çalakvanê siyasî Sîpan Seyda de lêdwaneke taybet de ji wê arkê got ku vegera leşkerê roj de vê qunaxê de ji bo Rojavayê Kurdistanê gelek girîng e ew jî ji ber ku hebûna hêzeka Kurdî li ser erdê gerantiyê dide bi destxistina mafên gelê Kurd li Rojavayê Kurdistanê û ji bo vegera leşkerê roj pêwîst e aliyên Kurdî li hevkirinekê pêk bînin. هفپیمانیا نافدولتی پابندیا خوش بو بجیکران نقشریا من بجه نشان دا عقید شون رایان بردف که هفپیمانیا نافدولتی دبشداری خوا د جوینه که وزارت درو یا امریکا ده دو گود کوچکدار سوریه دموکراتیک قصده یم بسر پیده و نه بشک بن جمن بجه رایان تکاس کرد که واشنطن به نقشریا کو به ترکیه را لسر من بجه لحف کریه پابنده کو تیده هاتیه دوی چکدار سوریه دموکراتیک لوی باجاری نمینن رایان هروها اشکرا کرد که هین هجمارک بچوک جی چکدار سوریه دموکراتیک لمن بجه مانه و او پابندن بجی کرن نقشریا من بجه ددما کو پیده باسکه پگه سیستم خواندن لروجاوای کردستان کریه به زمان کردی و سیستم جناف بریه لشنگال چکدارن پگه ریگری لخواندن به زمان کردی دکن دلیدوانه که تایبتش با آرکه مامستایی که شنگال که نخواست ناوی وره اشکره کرن راگهاند لشنگال حکومت عراق بریا میلیسین حجر شعبی و چکدارن پگه و ریگری لخواندن به زمان کردی دکن و ناهلن ورز خواندن دست پی بکه و اف یک ماترسی لسر پیشروش زارو کن شنگال درست دکه سیستما خواندن لشنگال به زمان کردیه
û birêgirtina çekdarên PKK li xwendinê bi zimanê Kurdî li Şengalê bervajiya sîstema wê li Rojavayê Kurdistanê tê ji ber ku mebesta wê ji navbirina sîstema xwendinê û durustkirina nefşeke dûr ji zanistiyê ye. Nasr el-Herîrî razîbûna xwe derbarê rêkeftina Idlibê daxuyanî û amaje bikarê diplomatkariya Tirkiyeyê divê derbarê de kir. Nasr el-Herîrî serokê desteya danûstandinan ya opozisyona Sûriyê li ser rûpela xwe ya Twitterê belav kir û got ku tiştê di rêkeftina Idlibê de rû da bi zelalî dide xuyanî ku eger viyana navdewletî amade be eger heye biriyên siyasî û diplomatkarî werin bi destxistin. Her wiha rawestandina hemiyan di yekrêzî بەرامبەری بەردەوامیە ئالiyên ku şer û kuştina miletê Sûriyê dixwazin. Netewên Yekgirtî nêzik dê belgeya rêkeftina Rûsya û Tirkiye derbarê rewşa Idlibê wergere. Her du welatên Rûsya û Tirkiye niyaza xwe ji bo radestkirina belgeya rêkeftina serokên wan Vladimir Putin û Recep Tayyip Erdogan derbarê rewşa parêzgeha Idlibê ya Sûrî ji bo netewên Yekgirtî dana xuya kirin. دا کو ji aliyê Encumena Ewlehiya Navdewletî ve weke belgeyeke fermî were piştrast-kirin. Li gorî ku ji derên medyayên ser bi Rûsya ve belav kirine ku fasîlî nivîziya şandayê Rûsyayê yê herdem li netewên Yekgirtî di gotareke xwe de li civîna Encumena Ewlehiya Navdewletî derbarê rewşa Sûriyê ragihand ku Rûsya û hevpeymaniya xwe Tirkiye rêkeftina Putin û Erdogan derbarê rewşa parêzgeha Idlibê bi belge dê radestî netewên Yekgirtî bikin. Da ku ji aliyê Encumena Ewlehiya Navdewletî ve weke belgeyeke fermî were piştrast-kirin. Mevlûd Çavuşoğlu Wezîrê Derveyê Tirkiyê roja sêşemê got ku sêxuriyên her du welatên Rûsya û Tirkiye çarenivîsa grûpên çekdar yên li Idlibê behs kirine. Sîxuriyên Tirkiye û Rûsyê behsa çarenivîsa grûpên tundraw li Idlibê dikin. Nereden çıktığını bilemiyorum ama Mevlûd Çavuşoğlu Wezîrê Derveyê Tirkiye roja şemiyê sîxuriyên her du welatên Rûsya û Tirkiye çarenivîsa grûpên çekdar yên li Idlibê behs kirin. Her wiha Axlo di kongerê xwe yê rojnamavanî de dazanîn ku wê Tirkiye hêz nemeztir bişîne Idlibê piştî ku rêkeftin hate kirin li ser navçeya Bêçek û wê dewriyên hevbeş bi Rûsyê re derkevin bi mebesta parastina hemêniyê li Idlibê. Axlo serbar kir û got ku hêzên Tirkî û Rûsyê wê dewriyên hevbeş û hevrêz derdora Idlibê derkevin û lewra pêdiviyê me bi hêzeka meztir li Idlibê heye. Axlo diyar kir û got ku wê her du riyên M4 û M5 otostrad wekû girêdanek di navbera Rojhilat û Rojava û Bakur û Başûr bi navçeya Idlibê ve girê de. Her wiha girêdana wê bi Helebê ve ya ku dibin kontrola rejîma Esed de ye û birêya berava deryaya Spî wê ewrê li pêşiya hatin û çûnê vekirî be. Derbarî vê mijarê de rejîma Sûriyê jî kêfxweşiya xwe derbirî û tekez kir ku ev rêkeftin encama şêwermendiya berdewam di navbera rejîma Sûriye û Rûsyê de bû. û bi hemahengiya di navbera her du welatan de bû. Derbarî vê rêkeftinê de jî endamê Polîtbîroya Partiya Demokrata Kurdistan Sûriya Muslim Mihemed ku bi xwe xelkê bajarê Kobaniyê ji bo erkê ragihand ku wê çekên giranên grûpên tundraw li Idlibê ji wan weristandin û ji bo welatên wan û ê werin veguhestin her wiha derbarî çarenivîsa çekdarên biregeza Sûrî di nava wan grûpan de û ê Tirkiye levhatinekî bi wan re bike. Yekîtiya Ewropa ragihand ku dê 400 milyon dolar pêşkêşê xwendekarên penaberên Sûriyê li tevahiya Tirkiye bike da ku berdewamiyê bi xwendina xwe li Tirkiye bidin. Yekîtiya Ewropayê wê 400 milyon euro ji bo xwendekarên Sûriyê û alîkariya zarokan yên Kulturkên mînin pêşkêş bike. Roja duşemê rûpela Yekîtiya Ewropayê li Tirkiye li ser torên civakî belav kiribû ku opere li dibistanên Tirkiye yên hikûmî wê werin dabeş kirin. Her wiha beşek ji wan pereyan wê ji bo kursên fêrkirina zimanê Tirkî ji bo dayîk û bavên xwendevanan wê werin pêşkêş kirin. Rûpela Yekîtiya Ewropayê serbar kir ku ew pere bi xwe 400 milyon dolarin lê biryar dane ku ew pere li ser 3 salan werin pêşkêş kirin ji bo alîkariyên fêrkirina xwendekarên Sûriyê li Tirkiye.
بریانها جی یکیتیا اوروپایی نزیکی 9 میلیون دلارین امریکی جبو آلیکاریا زاروکین سوری ین کو پنابری ولاتین دوردورا سوریه بونه ده ایلولا سالا 2017 ده پیشکش کر کو او پرش بوری خسنا یونیسف یا کاروباری جن و زاروکان هاتبو پیشکش کرن داکو خدمت گزاری و پیدوین خوندنه و آلیکاریک درونی جبو زاروکین سوری ین کلتور کرمینن ورین دابین کرن لگور وزارتا پرورده ترکی که هجمارا خوندکارین سوری ین کل ترکی دمینن گهش نزیکا 608,000 خوندکاری. ده سالا 2015 ده یکیتیا اروپای رکفتنک به ترکیه را امضا کرد. ده ترکیه بریاردا که پنابرین برین نروای درباسی ترکیه بونه درباسی ولاتی یونانی نبن. برانبری پیشکش کرنا آلیکاریان جبو پنابرین سوری ین کل سرخاکاوی دمینن و به شهری مزن جوان آلیکاریان جبو خوندنا زاروکان به. بله تماشاوان هجاب وی اوای هم گیشتن داویا بولتان اوخا دوباره سرنوچه پارتیا یکیتیا دموکراتیک پید ایریشی خوبشاندانک پنابرین ازیدی لدیریکا روجاوای کورسانی کرد. براوانیا سویل راگهان کو 11 ترم لنافچه جندریس یا عفرینا روجاوای کورسانی دیتنه و تانها نخیوانه کو او ترمیه کنه. نصر الحريري رازيبون اخوا دربار ركفتنا ادلب داخوياني واماجا بكار دبلوماتكاريا تركيا دبي درباري داكر سيخوريين تركيا وروسيا بحثا چارنفيسا جروبين توندراو لپاريزگاه ادلب دكن هر شادو بختار بن